منهنجو نالو ديوانشي مانڪ آهي. مان توهان کي هڪ آکاڻي ٿي ٻڌايان. هاٿي ۽ ڪيوي. اها پراڻي زماني جي ڳالهه آهي. هڪ ڏينهن هڪ هاٿيء جو پير هڪ ڪيولي مٿان اچي ويو. ڀڳوان جي قدرت، ڪيولي هڪ تمام ننڍي کڏيء ۾ هجڻ ڪري بچي وئي. ڪيولي هاٿيء کي تڙڦائي چيو، مئا ماريا، هيڏو سارو ٿيو آهين، ڏسي نه ٿو هلين. جيڪڏهن مان مري پوان ته منهنجي پيرن ٻچن کي ڪير سنڀاليو آ؟ هاٿي ڪاوڙجي کيس چيو، آئين ته تنهن جيتري ۽ هلي آئين مون کي سيکارين. ائين چئي هاٿيء پنهنجي سونڍ سان ڪيولي کي هڪ اهڙي ته ڀڪ ڏني جو ڪيولي ويچاري هوا ۾ اڏامندي هاٿيء جي ڪن ۾ پئجي وئي. ڪيولي هاٿيء جي ڪن ۾ چڪ پاتو. ايڏو سارو هاٿي درد مان چنٽ پائڻ لڳو، هيٺ نتيون پائڻ لڳو. ڪيولي هاٿيء جي ڪن مان ٻاهر نڪري آئي. هاٿيء کي ڌمڪي ڏيندي چيائين، ڏٺئي تماشو، مون تي ئي جيتري تو جهڙي پروت کي ڪيئن نه ليٽائي ڇڏيو. خبردار، اڳتي سنڀالي هلجانء، هن دفعي توکي ڇڏي ٿي ته. وڏا ڳالهه ڪندا آهن ته هن ڏينهن کان پوء هاٿيء کي ڪيولي سان ايڏو ته ڊپ ٿيندو آهي جو ڏينهن رات پنهنجا ڪن ورني وانگر هيڏانهن هوڏانهن لوڏيندو آهي. ليس ڊپ ٿيندو آهي ته وري نه ڪيولي ڪن ۾ پئجي وڃي. ٻارو، ڪڏهن به وڏائي نه ڪرڻ کپي. ڌنيواد.